ويتي دي توالين اند مثلا ماذا ونديني غازول ذم قران في اللون العسلمه نون غار تذويلت ان والساقيه هاد نوغال سوم سلاينا غار ذيانين سورفتيا ثين قورا ايدي ضران ذي ثمورتنا الفوت نزران يعني ثاني يقبض الفوطاقيه عبد المجيد تبون نتا يسولين ودنا قراري انا الفوطو دنا قرارا تسافرنت نزمر هذا دنيني لا ماسكارا داك نسمان الشراء دونك اكد دنيا لا ماسكارا نسنت كفا سولين دا عبد المجيد تبون 58 الصوات النوغال غال ديسكورينس امزوارون اديفكا هاد النوغال دي انتيكيت غار وطاس سنت ديانين راي اجر غلان بعد ما يغال تبون انت ذا سلواي هاد النوغال دي انتيكيت الشراء الامور اللي يضرون دي ثمانات القبايل ذي وهران دي ثمناضي النظام قادي بغانا ذا وين تمور ثغار الشوال تي ويكي غادي سنتالن نيتي مسالي فهاد المسلاي اساكي ياك ذي نفقاون الحرمه قلاني ذي ذاكي ذي البلاطو ياك ذوين راه ديك شمنيه يدنا تساويل التليفون دي تزواره غتسترحبا سي نفقاونيو غير ثما ثازلماطي لا يدنا مولودو بالليل ما غناس دي سرتي مولود الزول الزول انا سير الزول كود عندي سوالين الزول يا حبيبي لانداكي السلام عليكم يا مرا نادي راك سوح تاع سلامينا كما غناس دي سرتي لما نصير الزول لك ويدي قلنا نداي الزول ويدي سوالين تيليزار المغربيه غير ثما ثيفوس يوسف جارون امستان ام غناس دي السرثيث يوسف الزول فلاي الزول فلا مناصيرا الزول فلاون الزول كو ويدو جايري ويدا غادي تواني وكندنيغ مزيان مريان سانديكاليست سنابست رايي نيدنا ستاويل التليفون ذي تزواره ايوا كان كل نسمع كثير انا نروح هاد نوالي الديسكور ازر غير ما يوجد مثلا محمود ما الا يوجد تبون ساوند بايت ناغ لا فيديو تبون الديسكورينس هيدي نوالي واد نوغال. احيي تحيه خالصه لكل افراد الجيش الوطني الشعبي سليل جيش التحرير الوطني وعلى رأسه قيادته الرشيدة والمجاهدة وأخص بالذكر الفريق أحمد قايد صالح قوات الجيش التي سيرت الأحداث بحكمة وحنكة وتبصر والحماية المطلقة للحراك دون أن أنسى كافة أسلاك الأمن فكفانا فخراً بكل هؤلاء إذ بعد 10 أشهر من مظاهرات ومسيرة لم تزهق قطرة دم واحدة من دم الغالي الجزائريين. وسنيدا مني بورش ني يتوثن صلاك خيموجان ذا شوثن ثنزوارو تفغر زرع رايح استقسينا مزورو غيش تشيني امولود غا في الديسكوراكي 10 باغورن دايرولا او موسو او منو او نضح دونك هذا فون يكمل ذي ورق بوفريدينس يسولي عبد المجيد تبون نتا ريو غالم ذا سلواي تشيني امشي تولا ديجا الديسكورين سمزوارو اثنا دي تمسلاي غا في الحوار الديالوج وما ديالوج امشي تولا غادي يكمل ناغ يجي قدوي السين البا والسيناريو يخدم ودافويا كاع سام زرود عندنا غير كان في فين كاد يهضر القايد العسمي سواقي ثورا تبون كاينه ذي الديسكور جينيرالمون ما يعدي ونيفو طفلس والشعبي الناس يديروا ميرسي الشعبي الناس سيراسن تجميل يوذو سيراسن تجميل تيوذي يخدم لا كومباني ودي فوت يعني ودون فوت في الناس mais ils sont dans la campagne, ils sont dans la compétition. Ok, reste جميلت القايد صالح ذا الارميه. دونك سي بون. نفهم دونك الساقول اش تفرا. الارمي ثلاث عينانين سي الناس نرحم والديكم عينانين. دونك تبزواروث. Il n'est pas président de la République, ni du peuple algérien. Il est le désigné de l'armée. اكيد لان تسولين سرسنت الدنيا راه يفوت فلاس. Il est le désigné de l'armée. Pour faire le rôle, jouer le rôle كنا يلعب la façade civile للحكومة l'armée. الغضليس وجدود الجزائري رسمي ديفا le 22 le 16 et le 22 الرنسي des arrivent quand même plus ou moins سيجد سبدن mais de quelle manière كما يا قاعد تيلي فوالا تيلي des observateurs il faut noter que aucune organisation aucun observateur international إلا راه ديال الجزائر حد يحذر راه
Zikni tili soi-disant des élections, il n'y a même pas eu d'élection. Ils ont essayé de montrer un coup à deux, qu'il y a des gens qui votent, que c'était des militaires. Donc voilà. Donc, justement, c'est le jour même le vote, lundi varrat, ou le vote. Donc c'est clair, même à Raya Gragland, ça Gragland, ou lundi كل مش كده يفرن. Je pense que le الشعب كذا القاربين ياخذ منا كاينين pour dire بلي voilà ماذا قلنا سولنا نون كان يتسمنم هذا نفقنا وند سولن سليماج سوفغانا باللي كقلا دي فارا ولا نسفوطارا بوناود لي فوتو بوناود لي فيديو لا شين سعدي دا شاد سعدي كل قلا ذاك روغاردي ولي ثر ذاكيني دونك وني لا وذاك هنا دفون لا هنا فو بوفي ماجلس كو ولي ماشي نكني ماشي الشعب دونك وري le président وري عدات les élections et la preuve نتاعها il a encore rajouté donc un pas زدات il a remercié نتا le chef d'état-major et l'état-major, même pas l'armée. Donc, il a remercié يا الرئيس ده نسمح كان سمحي داك ديك زعما ولي كستم انت كنقارن يا الرئيس ده مام قايد صلاح يناد على حسب بوين خيران غميسن نتاع سا باغ اكزومبل يا الرئيس ولاد نتا يناس الشغل يعني ما كني رانا ركز الى قند ممكن الى قن هو كان اللي يسوف ثمور سوا ديزون ديك قارن سيتي كم شكرا الناس الناس حضر خالتي فوالا لو انت تقارن ديما تحضر خالتي لا لا يماس مي بون شو كارس يماس نويني باسكو لا عندي سان يماس كوم يسع شويه الحنه وشو كارس vient de quelque part mais شو كارا c'est un même processus biologique يدنا ça sera pas possible après l'histoire غيني يساوي للدار الحوار c'est logique forcément donc la première chose غادي يسيول vu la situation اللي لنا ساقي soi-disant donc نمشي الحوار. L'histoire avec le Hiwar, ça me rappelle un petit peu de Hirsch, j'ai noté d'ailleurs, à chaque fois qu'ils ont essayé de faire un dialogue de la société, donc c'est un dialogue que nous tenons à s'organiser, تختارين دواريلين تختارين ذا شوف راه هضرن تختارين دمام سوا شارد فغن مثلا الديالوج السيستم هاكي قسمي كذا راه سي 60 راه سي لا شوز دايور عندي شعب بمره الشعب الجزائري كل جال انا داكور دو كاستيون عياك ذي الفيلم ثاقي تمهرا سي بور سا يدنا سيلينا بور با ردير ان تي بو نديرنا في الساعه ربي حسين تحمدين بريد حوار السلطه هو حوار الذئب مع ذيله جورناليست الناس يعني الى الديبا الناس الديبا بويغيندي مش اللي ما يلعب نسات 16 الدوره كيغيني يلتو تور نسات يمانيش كيف فوالا دونك جو بونس ان ايفينمون Le seul dialogue c'est le dialogue du peuple algérien entre le peuple algérien pour le peuple algérien. Il faut que le peuple, il faut que nous, le peuple, il faut qu'on s'organise. Il faut qu'on puisse enclencher ce processus de transition à travers des débats sur les modalités, sur les idées, sur tout ce qui va se faire à l'Azdat. Mais sinon, le dialogue est neuf. ça c'est sûr, mais des microscopiques, des partis microscopiques qui vont essayer de jouer le jeu d'une classe politique. un peu les FLN, un peu les RND, il faut clarifier. Mais nous connaissons une chose, je finis sur ça. L'élection également de Guinée, ça révèle des faux opposants. L'image de Benflis, Terveatis qui a joué un petit peu ce rôle-là, ça révèle définitivement. Elle a discrédité définitivement le régime algérien et vient aux yeux du monde entier à se gagner en l'élection d'une junte militaire au pouvoir, point à la ligne, avec ou sans façade. Avec le dialogue avec de Nakege, ce sera à peu près comme le dialogue avec Kermit. مليح في الديالوج كاع باسكو تصبوا لي غزلن غافان شتاكيا نادير كتشيني غمسلينا كاع فاهم تبوني مزوره غادي يفكا من بعد مثلا ذا السلوي مثلا اكادينا مثلا المولود رانت لا فاساد نترا يوغالن سير زات لا فاساد سيفيل الحكم اسر سي شي زمره دي تزواره إذا زوارا كويت سي ان دوفوار دو ميليتون نترحم في الجاني اللي زيسر بومردا سي ثاني كصوت نعرفوا ربي نصوت صبر الوالدين سي دونك ان تجميل يويدي كويك بليسين اما ذي الجزائر ثما ثما ذي البويره اما ذي وهران لا فيولونس لو سيستيم لا فيولونس دو سيستيم ميليتير دونك سنر تجميل سنيني اقلا غيدوين سنر لوماج اي لو بوفوار الجيريان
الحاجه يقسن إمي يقسن الحاجه يسميتريزي لا فيولونس دونك نكون اكدود نويسيد 10 شهورين نويسيد باسيفيك سلميه دونك إلا قرا نبدل بريد غاس نفك لوكازيون السيستم ما كاين كشم ناريس لا فيولونس نكون غنكمل سلميه غنكمل باسيفيك لي زوبجيكتيف ديال بان داشوثن داش نتحويس يبان داشوث نتحويس نروح ارين دوزيام ريبوبليك ان بيريود دو ترانزيسيون سبدنت تبون خملين ليكسيون لا ماسكارا دا يخدمنا كاينين يمكن لنا دوبي 62 سيني سي با لو شونجمون دو بيرسون كي فا ريزودر لو بروبليم نقارد لو شونجمون دو توت ان سيستيم نقارد نكون 62 راه تعيش سداون يول السيستيم سي لو ميم ريجيم سي لو ميم براتيك ما عادين غنديفيني السيستيم دو شوز Le système de c'est un ensemble d'éléments en interaction. Donc, c'est un ensemble d'éléments de système, de ce système en interaction. Je vais faire un exemple de ce système. Les exemples d'un système d'information, par exemple, on a la presse. Est-ce que la presse est libre? Est-ce que la presse est indépendante? Est-ce que la presse couvre l'événement des élections avant les élections et qui n'est pas la presse? Est-ce que donc سبانن دي كان لعيبات تروحوا تفوتين واذا كيدويس لي بيس واذا كيدويس يديه كاع لي ميليتاري دوين غا لي بريمير دوينا باش تسبين لي الموندونتي بلي كيتنقل الجزائر عداس لي زيليكسيون مين ثيارات قارن سي لي شيفر نسنا كيقارن واقيلا قريب 9 مليون لهنا اوبليجي ادفكين لي شيفر باش ادفكين اون ايماج لا كوميونيتي انترناسيونال باش لا كوميونيتي انترناسيونال ريكونين لي بريزيدونسيال الجيريان ريكونين البريزيدون الجيريان دو فير ان سومبلون بور ليترونجي اثناء كيتمورث الجزائر عداز لي زيليكسيون كي نيوث الحال الور كو ويدي عايشين كيتمورث ويدي اللي داخل الغاشينو كي برا نقلا ممكن ميم لا بريس ديالنا الي كومبليس دو سو سيستيم في حاجه ثمن زوج لا دوزيام تي شوز نروح على سيستيم دو كونترول كيتمورثنا اسكو الا كيريك بدن لا جوستيس كونترولين كلشي كيتمورث انت تيجي تاع السنه اللي قليك كيتمورث كون لا جوستيس ديالنا غير سان وسعنا جوستيس انديبوندونت باش كيساواه نسعى مينيموم نا سوا دي زون دو جوستيس امتي لقيت مثنو اللي نريق الحبس هنا لي ديتوني دوبينيون ويدي قرف نضربونا ويدي مانيفيستين كونتر سي ان اوبينيون جو مانيفيست كونتر نيكي un scrutin présidentiel, une élection, je suis algérien, j'ai le droit de donner mon opinion. أدفكر الرأي وكتمورتيو. دونك يستوي طارغ الحبس. دونك كيما اللي راه الحبس السينير، خاطر فكير د الرأي. دونك ثمورت نغو تسعى راني جوستيس انديبوندونت. أدنرنو ويصرا لو بوفوار دو ديسيزيون. منيك ديسيديني سي كتمورت. سي لارميا. دايني بان كويس تروح تغوب سطوح غوم قران غير المزيان وخشيش طور غاز غتروح حتى كويس غلا سوسيتي مي سقسا تستني الثاني وا يحكم من قال الجزائر كاين العسكر هيك سداين دونك نو نسبه دن تبون ستيو فاساد سيفيل يواكل العسكر هذه كمل بريد دي ويك 62 رداينيا لا بوبولاسيون قميد في 10 شهور ينيا ديجا الله روجتي ليتا ماجور ديجاج قايد صالح دوبي ميتون كومبيان دو طون الغاشي كبرا تعيط ديجاج صالح ديجاج قايد صالح دونك ما الا نكون يا باغ اكزومبل نروح هذني نروح الحوار نروح لا ديسكسيون ذمن هو انا نروح اسكو تبون اسكو ديجا يسعى لي بروغاتيف il va prendre les décisions اسكو ما نروح نهضر لي يسعى لي بروغاتيف اذا انسان نيكس ديسيدين اذا انسان ديني هنا خاتير وريسعى نعلم كويس باللي ويسعى اوكين بروغاتيف دونك العسكر يكس داين لارمي يكس داين دونك من هو نهضر قايد صالح il est rejeté par la population donc le débat la discussion l'espace de débat هذه هي راه نكون لو ديبا نكوماسي صافي 10 شهور ايام وين يبغى انا نعلم داش نبغى غادي يروح الوزني غادي يروح غلي مارش هذه غير كان لي بونكارت يرفد لي ميليطون يرفد ديك مارشينغ برا هذا علم داش حوايج روح صات كان لي سلوغون ديال نغبانن حوايج دوزيام ريبوبليك نحوج بيريود دو ترانزيسيون نحوج انا عندي ارثمورت نسلويث تمورت لهنا تمورت نلحق ارث في الحقي والراويس نحوج ثمورت ثاني ذا نسير من الزيكس نبنوا الجزائر ذا يلي ونا ذي في الحقي الزيكس دونك نكون اذا شتي سرا ليس لو غون غادي شتني قلنا كلها سي لاس لي مانيفيستاسيون ذا شتني يس دوموندير السيني تبون وكزمير راه غادي فكاينين بغا قايد صالح il est rejeté par la population donc واذا كذا يروح ديسكوتي تبون حاجه ثمن زوز دونك ils l'ont cautionné la mascarade électorale donc مع ناس ils l'ont reconnu تبون بليك الصح ثاني ذا سلوي للجزائر الور كو نعلم بليك ليليكسيون اللي تريكي الغاشي كي تعلم بليك البوطيين اذا سكي الدبكان تيكركاس ما الا
ورحنا راه غورس دونك ما الا ورحنا راه غورس ويديك ساعه لي زانتونسيونار لي موفاز انتونسيونار باسكو لو سيستيم ديالنا غادي يخلق لجنه الحوار كاين يدي يخلق كنتينا كريم يونس زعما سوا ديزون غادي يخدم الحوار ديال الغاشي لا بوبولاسيون يخدم اللجنه يروح يهضر الغاشي الور كو هضر في يارسي كان حنا في حنا دونك مازال غيتكركسني كانوا دافو مازال ندوار كان سي لو ميم سيستيم ند يكون لو شونجمون دو بيرسون سي با لو بروبليم كني نستين غير ذي نزرا كومبيان دو بريزيدون نزرا كومبيان دو مينيستر كومبيان دو بريمي مينيستر كومام امشي قرنا كني ان بابل سون ميموار اي كونداني دو ريفيفر سون هيستوار كني نعاش ديال الفوق وبلا قرنتو نعاش دايني نعاش كني نستين غير ذي نقار ديال قاسو شونجينو كل سيستيمين دونك ماشي ستبونا راه دي شونجينا خصك يصالح راه يبدل يوسف أكن إدنا يعني لن وجد إيجارجان ذا كنت تبون ريالين لأن كذا كنت تبون إيجلان دي ورق بوفريد السيستم من الريجيم من زمر أدنيني وياض نند بلاكها ثمين لا ديرنيير مينوت إتي تسولين ذنتسا تكزيمنا لك دي راينس دي تزوارا كشيني أمشي توالد أسكو تبون إلا سي تزوارا دي ورق بوفريد نسن نغامي تجارا دي تزوارا استرحمة في قشيشة كي يموتن récemment et je condamne justement les violences de ce régime envers le peuple algérien parce que لكن ولا واحد 4 5 لي جون هم يصروح سيط بليسن تروح سيط avec 20 les bouira justement donc on est là si on peut vous aider si on peut faire quelque chose, on est là, parce qu'on a un même combat, on a le même but. Le but n'a de chose, c'est l'avènement d'un état de Darwa. Ceci dit que ce qui m'a renouvelé, la première phrase du discours, après soi-disant sa désignation, parce que ce n'est pas une élection, Tebboune, je le dis, le Magharibi à Seguir, les Algériens, quoi qu'ils doualines, Tebboune, elle a été désignée par les militaires, par la junte militaire qui s'accapare sur l'institution militaire. Ça, me forme nous. Après, par rapport au début du scénario, mais soi-disant la compagnie qui a coulé, nous Tebboune, c'est le président de la République. Mais tiens, de la dernière minute, سي صباح تمثالتي كيفان باللي تبونا رايلين كواكو بصح داخل الانستيتيسيون ميليتير سوا ديزون اتناغنا ولا تسفدلسو تدير سوا ديزون ميقلاو منو غني باش انت كنا خالف كان تي ورقين باسكو كنا نسويفي لي زيفينمون سوا ديزون صوضنا ما كان تبون الي ديسكريديتي دو بارتو تبون الي لاشي دو بارتو اور كو سي فو Tebboune, ils ont misé sur lui dès le début. Justement, on est allé une soirée technique, voilà, même le directeur de la compagnie ça, c'est voilà, des scénarios pour faire carroir aux gens. Mais les scénarios, il y a des candidats, il n'y a pas que Tebboune. Même Benflis, mais une élection fermée d'avance, jouée d'avance. Les scénarios, parce que l'un des Syriens, ils jouent leurs cartes, mais c'est là la presse. C'est là la presse qui est relais des fausses informations. Or que les vraies informations du peuple, allez-y voir le peuple, qu'est-ce qu'il réclame. Le peuple a sagué. Le peuple qui vote ailleurs, Tebboune de toute façon. Tebboune, il est le président, il est le désigné de l'armée, il est le président des militaires. Il n'est pas le président du peuple algérien. Parce que le peuple algérien, c'est Guerrache Taleb. Le peuple algérien est Taleb une période de transition pour justement aller vers un état de Darwa et une deuxième république. Les Shakik Taleb, Aïdoud, et commencé à يلحون 10 وقورنا يجي 10 وقورنا يجي Aïdoud qui قارنا ولدي qui قارن نعيا ذي كركساجي. Parce que c'est un coup de force. C'est un coup de force militaire. Ce n'est même pas un coup de force politique. C'est un coup de force militaire. C'est les militaires qui jouent justement à Seguir. Ce n'est pas uniquement à cause de Tebboune. Le Tebboune, c'est la façade civile des militaires.
امنو بوجدو ذا الجزائري اكد وكا ذاك يحكمن لي فري شيف ذا الوثن دي لي ميليتير سي 62 à ce jour les militaires يحكمن. Moi je fais un appel à la raison. اسنين لي ميليتير اكين اذا كحكمن وكا ذيك سان au moins 1 gramme de dignité اسنين اولدين ce que vous faites il est très très dangereux pour l'avenir du pays. Il ne faut pas sous-estimer la force du peuple. C'est que le peuple, d'ailleurs, سمحي كان d'ailleurs هذا تجميلت ثم قرانتي وجدوا ذا الجزائريين. إلا شو زمان خمنا خاطر شكون. نو هذا تجميل justement هذا تجميل ثم قرانتي وجدوا ذا الجزائريين. Même avec ce coup de force, il fraude pour refuser les élections à Guin. Parce que avec les qui ont dit win, ça mène sans aucun issue. Même par exemple, qui n'est pas le Hiwar. On se retrouve le Hiwar dans un climat de guerre. Parce qu'ils ont déclaré la guerre au peuple. Ils ont nous voilà ce qui s'est passé des Ouharan. Ce qui s'est passé des Ouharan, c'est des bavures policières. C'est imaginable. C'est imaginable. بالك هذا الوقت جوستومون ذا شتي بغانا تخدمن بغانا تسكرن ديك راه مكوان او ميم طون ذا انتيكيت هذا هكين سوجدن اما نسن اي وين النظام سورمون الا واش تسوجد نقلي لا بونسن اسمحتي كان سمحتي ذاك منين ذاك نسنعت لايف سريد سي اساكي في البلاد يوث نتيخلي سقوم راح نتيكدو ذا انا ما ستالينغراد دونك منين ذاك ايتقان دايوغ يوجد واحد الوالي ساكيا مثلا غادي يفغن امنو مازال يتكمل امنو تلويث بيان سور مازال يتكمل مثلا لا دياسبورا ساكي دي فرنسا فغن كيوت نتيكلي مقرن ما ولا شغل في يعني هذا الوالي مثلا محمود غادي يصنع في لي زيماج. كتسوالي مي خاصو لما يعني نحصى ذاك ندي تموت من فرنسا بلا كريف الترونسبور ولا شكون تسويلات الترونسبور ذا كيمي الغاشي الكثره غيروح نساكين غاثان يعني اطاس قمذان ندي روحن وثني قرعاره وين شتاقي وكني غادي لين ذيت سيعاد نتيخلي ياكي نتيخلي مقرون سقوم راح نتيكذو ذا لما ستالينغراد ولا ما من وكذا دي هضره نسقلينا كين ولا ثنيا كان لي ريزو سوسيو هكذا دي مسلايين دونك مازال يوث نتيغريغ ما سي داخل ما سي فاران تمورت باعوها الخونه باعوها دونك زنزن رهنن ثمورت ومازالت تكميلا ذي ثوريق بفريد نسان. هكا مازال منوغ هذي كمل المولود مازال مثلنا سي داخل دايوغ هذا بو بلاكهات نساي جالي مي غادي يسالي تبون غادي يساليون غادي يساعد ديتي فلاني ناقين بسيف ندرع هايدو هذا يسوسو من غادي يعيون غادي يفشل بالعكس نولا الجماعه 43 ذي مليان دي فغان قمذانون اما ذي تمنى ثما ذي تيزوزو اما ذي الولايات نظام ذي توفيرس ذي فكايث ذي البرج ذي تلمسان ذي وهران اثمثنا ازايريين فان دي مره نون سيلمون تاع كيضن الفوت مزور وتاع كيضن ديال تيكيت تبون الكوكايين ولا تكرا اللي السن يسوها من نزه هذيك اللي تمزورد بالك هذه ضرورت من الزروي من الجزائر سعدان اسلويل غاشي تفغند راه تاع كيضن قارن تبون الا يتبون الكوكايين يعني شي نزمر ذا دنيني شي ينزمر ثفرات ينزمر تنساعد ديغ ساكيان ايوغذوذ ايوا كنا دي كمل دوك منو غاكي غنتلويث خاطرش ما كدينا كيما يوسف نوثني بغانا تاوين غير لا فيولونس بغانا تاوين غير الغيظ امكي داشي نزمر دنيني D'abord, les élections, encore une fois, ce n'est pas des élections. Chabotiar Djara, le 12 pour nous, c'était juste une embuscade, nous allons de Mbaïd. C'était juste une embuscade, nous allons de Mbaïd.
pour le 12, il était fort probable d'adin quel que soit les moyens qu'il يبغوا للحال d'adin. Mais est-ce que nous connaissons الحبس qu'il يبغوا للحال وغير السفكار الحالات نحبس نابورت كومو خاطر نكوني نسعى ان كادر والسد الحراك هي ان كادر الكادر هكي السلميه تلويث السلميه ا مومون دوني على سي ليميت دونك نقيم دي لي ليميت نينا خاطر نزرا سي سكي نو بروتيج اي سي سكي فا نو غارونتير لا بيرينيتي سا فو دير ان سبعه نروح بلو لوان توت او ريستون سودي نقيم اوني زميرا راه اللي بديت تجمات تدو كلم ماذا قلا تلم ذي شوال دونك سي سا او فات اباري لومبيسكات بوليتيك خدمن القايد صالح تربيعتي سنو كني ولا تا لوبجيكتيف الشعب لا تا سون اوبجيكتيف يكساس امارا توت فورم دو كريديبيليتي اكزمارا دي يسعو اما الكذب اما شو عمد بوذ من برا الساقي ما بوذي لاندي برا يعرض عمدن الساقي سوا تسكين ماشي عمدن Donc, tu ne peux pas faire autrement de nous non, il est clair la chose. Ils ont soutenu un coup d'État militaire contre la souveraineté du peuple algérien. Et c'est la première fois en Algérie. Le pont, ça y est, il n'est plus possible de faire quoi que ce soit. مي جوستومون المولودك ما عطاس بويذ إديش كانتي فراتين وسرفاح من زمان الدنيا الأمريك لاشين موسكو أكاديز ديسيديون دي vraiment c'est des bons exemples warbagiens mais avant de voir je finis d'abord sur la personne نتبوناكي الكوكايين الشعب الجزائري سميت بون بوتفليقه ونكثر 99 قالوا نشفارها نزروا نكثر 99 بوتفليقه سميت بوناكني غاود نجبد ندير الغاشي ميم دي لي كومباني دايور l'article le journal عند بوتفليقه ايتي كونداني بار لا كور دي كونت للجزائر يخري دري من يرول يصيروا تروفي كلوشارديزي شي واحد لا سويس ابري بوتيون لي زمراين الجولف بوتي جماعه غورس يفريت دينا غورس كالك زاني سوا ديزوف كان سان تيتر دو كونسيي ان كونسيي اون كوا الخوا يغرى العبد النية على كيسان هذا مجاهد ديال المالي سي اون امبوستور ما كيسمى لي كريفاني سي اون امبوستور سور تو لي بلان لا ميم بيرسون سميتي دايره نون 99 الشعب يقراس نجبتو سراق اسكي يقيم السراق نغالى نعم. اسكي لا فورمي ويا باش يدوغ السراقين؟ نعم. اسكي لي شامبيون دون السرقه؟ نعم. يسيو في الباراليل الساكيني قال مسيو تبون اكد مسيو ولا ذا شك زمرت ولا ديفك مسيو تبون 75 اسك تعاود اسم بدا نتصرف قولي ساعه 75 سنه نو اسك مسيو تبون دو الكوكايين وي كيس كي بو برودوير مسيو تبون عصابات الكوكايين سا نشونجرا با ليكزومبل اللي لا سي ان اكزومبل للشعب الجزائر ماشي ليكزومبل الارض ديال مالي الارض ديال تونس نو ليكزومبل للشعب الجزائري انايا دونك يزمير ديك تفاليح وركازا كيني امبوسيبل اونكور بلي لوا بور ريفينير على لا كيسيون ديال نيش فيني سور سا السوتوني نتويا او سوتوني لا روسيا يعني السن اللي ضربت لهم لا روسي السن اللي ضربت لهم سينارا بوتين يخدم دو موند يتاخر يرد يونا ما كدار الويكي واكيا لوسيا مينيستري ناس يناس قيم خدم داكو كتبوجيد يقيم دينا 4 يتاخر يغالب يانا تو لي زوبوزون تو لي زوم دافير نسي مبارك لي روش بيبوث الحبس سوبر لا كريمين سوت سي لي بيكسيو دو ديرا كاريمون لا كريمي بوسيرت مورتي سي لي دروا دلهم هني السينارا على لي دروا دلهم ديال الشين يزون با دروا دلهم ديال الشين التي بين سوت انا كيضرنو ما الا كان يدنا دايور علي تسوت يزون با دو دروا دلهم لا علينا سالي دروا دلهم دي لي زيتازوني با دروا دلهم دي زيتازوني كون دير لي دروا دلهم يفنار الحيط كون دير لي فريمون كولتور بوليتيك دي امريكان avec tout mes respect le peuple quand même plus ou moins mais bon on prend pas le degré politique quand même voilà c'est connu هذا عندي ثلثي دونالد هذا عندي دونالد ترامب قال ثلثي البريزيدون شا داير جو دي بيان دونالد شا داير البريزيدون دونك مقروث سوتوني ابري لا une nouveauté dans ce discours sénégalais c'est que France
D'abord, il n'y a pas eu. جوستومون نوغا غروان شتاكيني تنقط واحد سالم ولد فرنسا سنفك الوقت نزرا بليك ماشي تصل اللاعبي قلنا داخل Si juste Mexicain, juste pour finir ça, بيان سور Agathe soutenir c'est un des intérêts militaires énormes d'Algérie. La Russie, par le biais des ventes d'armes énormes, les pays de l'Arabie, c'est des pourvoyeurs de fonds. Si ce n'est pour contourner les lois internationales, et les armes à l'Arabie Saoudite, sachant que l'Arabie Saoudite, c'est les fonds de la Nations Unies قام تسمح لي يا مزور le premier c'était Sisi. Ah oui, c'est un grand démocrate. Bah Ça, c'est oui. vraiment une perte pour l'Algérie. C'est une perte. C'est vraiment dommage. Ah, vous faites le Tous mes respects pour le peuple Le égyptien. peuple égyptien, le pauvre peuple égyptien, parce qu'il a fait une grande révolution. Bah oui. Malheureusement, le maréchal, capitaine, commandant, général, l'Amir, le Jamil et tout, c'est le président. Qu'est-ce que vous voulez? Il a tous les adjectifs du monde, sauf être président des Égyptiens. Il n'est pas, on le sait très bien. Et il a soutenu Tebboune, c'est vraiment dommage. Un démocrate. Ils sont tous pareils. Schmitt, Gerson, تمشتونين إرجازن جالسين تمشتونين تلاون جالس لعلي تمشتونين تهني دي الشعب تهني دي برا. Donc pour nous, ce qu'on cherche, c'est la solidarité des peuples. Après soutenir تويجيني ناقمن شيش راح يسوتونين عندك كسان le gouvernement mais c'était dans les pays scandinaves, il y avait un pays où il a nommé un premier ministre, c'est une dame, elle avait 34 ans. 34 ans. Ah, c'est possible. Vous allez voir, il y a une très grande différence. إيشيني أنا دير داش ديني ضغا فيا كيان تيموريا كيان دي شجعان تيبراثين من زمر الدنيا وسرباح يتبون ياكل ويذ ودنشجعارة. ترى نكونين ند مشاكل اين قلنا داخل وخام اثنسير داخل وخام دونك لو بروبليم انترنو لالجيري هذا قيم سي ان بروبليم انترنو لالجيري دونك اسمي ادي نتقلو لونيون اوروبيان اسمي ادي نتقلو لونيون اوروبيان بور لو سوتيان دو حراك كيرن داكويت لانك ايادي الخارجيه وين تهين ترى لي بريزيدون ناطنين نكون اذا عندنا دنيني اون با بوزوان اغدينين اسكو تبوني لي ليجيتيم من خاتيا دونك بيبل الجيريان يكون اون روجيت لي زيليكسيون دونك لي زيليكسيون هيا قالنا سو كي نو تو با نو رون بلي فور اي نو غيت نو غير plus fort. On n'est pas dans la réaction. Ça fait des mois qu'on est dans l'action. Donc, certes, on va donner un avis, on va réagir par rapport à certaines positions, soit le système de l'ANRNA, par rapport à la stratégie internationale des pays, mais donc l'exemple de la Chine, les arcades en Hong Kong, la violence à Hong Kong, la répression à la Chine à Hong Kong, jusqu'au jour d'aujourd'hui. Les Hongkongais ils ont occupé des ports, des aéroports, des gares et tout. La répression, les arrestations. Oui, c'est un exemple qui est la Chine. Donc, l'exemple en plus, il y a un arrangement d'intérêt. C'est normal que les États-Unis ou bien le reste, la Russie, les autres pays dictateurs qui ont un intérêt, soit la vente de l'armement, d'autres intérêts économiques, nous-mêmes, ساكن الناس ندي شاكا بلون ساكن الناس ندي شاكا بلون تساوي السلاح الجزائر دونك عندي ساعانين كريزنا غان بروبليم قدري مي كان نروح للجزائر ما من هنا بروفيتينغ كفو ناس تنين الصحراء ندا كلام حاشا كدو ذي قيمن وريس فايدين راك قدري من البترول قدري من الريشاس نتمورت ندا كلاس هنا نكون غاسيني اون طونك بوبولاسيون اون طونك كيدو الجزائر سا نو رون بلي فور depuis des mois, on n'accepte pas de régénérer le même système. On va avec de nouveaux visages. On va vers une jeunesse. On va vers un nouveau souffle. Et on qui va donner l'avenir, qui va garantir un avenir à tous les jeunes Algériens. L'injustice indépendante. Mais l'élection de Boule, نروح 62 كان déjà l'indépendance algérienne elle est confisquée. Donc l'indépendance avec le coup d'état اللي كانوا وجدوا 62 donc 62 غرداني عايش dans un état illégitime. 62 65 بومديان يخمس coup d'état بن بالله. ومن بعد خمس coup d'état بومديان il a été décidé سبدن شادلي ملي تيدي سبدن العسكر تيدي سبدن كسن شادلي سبدن دا عليك في التمبورارمون كسن عليك في نغام بوضياف رحم ربي وين نغام بوضياف كسن بوضياف وين زروال كسن زروال
وين Bouteflika en 99 qui dit quel exemple en plus il faut pas oublier le retrait des associés en 99 les six partis qui راح l'élection je venais mettre la dernière minute parce que le scrutin la mascarade électorale d'Aniki c'est la même chose دانين عاش السينيه c'est toute la population qui a rejeté les élections ومن بعد سعد Bouteflika سبد نسيت السينيه كسم Bouteflika c'est l'article 102 l'article 102 وين تبدا تبون افيك سوا ديزون اليكسيون واش كي تزمر ترى تروح حتى فير اون اليكسيون اذا لي كونديدا لا كومباني الكتورال دايلانسن سون اسكورتي بار لارمي لا بوليس سون ميم با لا بوبولاسيون لا ميم با اكسيدي لي كونديدا دايلانس هذا هضر نديسن غاد مسلي ديسن غاد ديباتي نيدسن دونك سون فيرمير داخل لي صال تاوين دين كليونتين انه من تاوين كي الوقت ني Bouteflika باسكو Bouteflika كي ديناو داك الا جينيراليزي لا كوريبسيون دونك الا كري une clientèle انذا وإذا كيسعى لي زانتيري ديدس دونك لا كليونتين كسعى الفايده ديال السيستم وإذا كيتشالو مقارنه كاين لا عصابه العميقه باسكو لا عصابه نيسونو بساون مثل لا عصابه العميقه سي لي جوني كي اورغانيز لي زيليكسيون بور السيستم لي جوني وإذا كاين تجمعنا كاين لي سيناتوري لي كونديدا لي طرفين كاين لي سيناتوري لي كونديدا لي جوني كي اوبليج مساكيت لي ميليتير لي كازار هذا روحنا فوتين وضو حنا جيستيفيين افيك لي كارت فوت بلي كاين فوتين باسكو il faut pas بلامي لي ميليتير نكزلينا كاين لي فرونتيير يكزلينا كاين غاريتي كوينا خاطر وإذا كاين سون فورسي sont obligés. J'ai vu un témoignage des militaires sur les réseaux sociaux. Il est la carte militaire des casernes. Donc, le système les pratiques de corruption, le système d'Irlande. Il jure, il se gagne البروغرام Bouteflika ما يفوقش ليش نديروا هذا يكمل البروغرام Bouteflika هذا شوف سي لا كوريبسيون نزرع اون افير دو جوستيس زعما سوا دي زون جوستيس كاين دي شيفر دي سون كولوسال يدير منيش العجب certaines personnes une centaine de milliers de milliards. Une centaine de milliers de dollars. وين يوث لافير كان لافير الأوتوموبيل لا فونت لي لوكاسيون الأوتوموبيلات الرئيس لافير وين لا كومباني إلكتورال وين لي كونت فينونسيير Bouteflika deux affaires, combien d'argent? Oui, il y a des affaires qui مازالوا نعدل pour le tour test ouest la grande mosquée, مازالوا نعدل le stade نتيزي ويزول stade مبراقي مازال l'affaire Sonatrach 1 Sonatrach 2 Sonatrach 3 مازال 1 مليار les affaires donc la corruption s'est générée وبساوين ومن بعد صوب زداو كسار même واذا كاين ناس تجمعنا كي لي سيناتور سون دي كومبليس اما اللي شاف دايره اما لي مار اما لي ادمينستراتور اما سي توت بيرسون كي اس كوسيوني لو système, il est complice de l'Aïssa Bangaïnia. Donc, oui, il a qu'à droit. C'est tout le monde qui doit partir. Essayez qu'on y mène روح. أنا هضر ذي السن. أنا هضر في الديبار ندايل السن. أنا هضر أميك أراد روحن. هذا فاش أنا هضر ذي السن. نيك وين شتي كويت ونزمير أنا هضر ذي السن. أميك أراد روحن. Essayez la population algérienne et qui dit Algériens, il suffit une certaine conscience politique. Ou j'mériez de mettre en cause la conscience politique de la jeunesse algérienne de tous les Algériens. Essayez sont bien organisés. Essayez ils ont créé des espaces publics. Il y a des débats. Quand tu regardes soit Algina, Guarana, Santina, Gana, Bana, Gay, Tiziouzo, ça fait les se réunissent, discuter, se débattre sur des idées, sur des projets de société. C'est quelque chose de nouveau en Algérie. C'est quelque chose de l'espoir, c'est quelque chose de prometteur. Donc il a la voix et les jeunes de s'exprimer, de prendre le pouvoir, يوسف هاد النغا الغارت ديال كاع يضرون اما دي وهرنا كد الناس قلنا كيا كديت مناطق القبائل يقولان ذاكن انشتاقي خشم ديت ورقه بفريد وذافو فغانا ذا عزلن ثم لاطاكي القبائل فغانا تسكرن الشوال ايواكني غاسعدين فوالا اين غير السكسايين باغ اكزومبل الديالوغ كيا ومن بعد سير الديالوغ روحنا غير وين النظام يزمر حال روحنا غير وين النظام لان كذا ديت مسلاين كاريمون غاف ثفرانين ليجيسلاتيف دونك دايوغ نوغا غاف مسالتاكين الديالوغ ديجا فذان اطاسي يخبرن لانو دي يخدمن لي كومونيكي باغ اكزومبل دم جاب الله يخبر لفافاس يخدم لي كومونيكي دانتيكيت لانو قد دينان جوستومون تخفت تشاركت يذكرد اولا كيا الحوار باسكو يزرا باللي سواء نشتاقي اما داين يعني انحراك اموسو نزرا خاطرش ما ديني الديالوغ سافو دير
الى قد يتسكي الحراك كي دونك هاد النوع غير تمثلت الني تمثيل الحراك هو راه يهضر سيسم من الحراك كي دونك كتص تمثل كيش من كونشتاكي ما دنوغال ثمنات القبائل ما تدير ثمنات القبائل صافي 20 طون هايكين بوتفليقه العصابه بوتفليقه لو ريجيم اكسيا غادي نورماليزي ثمنات القبائل دايوري وضنا مي الفياف نسي الحسين دي ميشلي يعدا الياثلان يعدا مارا بن يونس ils ont fait par tous les moyens qui nous normalisent mais les élections هايكين il a démontré une chose que خاصة كنيس نهوات السيين mais ثمنات القبائل ne sera jamais normalisé. Pourquoi? Parce qu'il y a une certaine maturité. La maturité politique ni زي قانت ذات كان دي ثمنات القبائل. الساقين سلاك sur le territoire national. الساقين مالا نواليين أجدود الجزائريين. الشيء طلب وجدود الجزائري. Qu'est-ce qu'il réclame le وجدود الجزائري? Il réclame une période de transition. L'avènement d'un état d'une deuxième république pour l'avènement d'un état de Darwa. نشتكي ياكل باش نوضع الغرس il faut qu'il y ait une période de transition. La période de transition, on ne peut pas assaguer. Il sera par exemple félicité par la diplomatie internationale. Cette diplomatie internationale, les généraux, la généraux algérienne par rapport à ces pays, c'est la main tendue. Et les multinationales par rapport à Tmourtna. C'est ça ce qu'on appelle l'ordre mondial. Il faut créer des zones incertaines, des richesses, parce que il y a des richesses naturelles, soit du pétrole, soit du gaz, même les individus. Il est jeune, il y a des jeunes qui sont chaque année. C'est une richesse qu'il faut exploiter en interne. Ça, c'est un exemple. Pour ce qui concerne le جنة الحوار جينا تمثيل الحراك سكين هذا il essaie par tous les moyens d'être وجذوذ وجذوذ يغار parce que أخياوي dans un terrain عند soi-disant on va élire des représentants أمشي وثجذارا غيذوذ pour élire un président de la République on lui impose un président. Donc, violer la souveraineté populaire, il faut élire les représentants unis. Sachant qu'il y a 48 wilayas, il y a les représentants de l'extérieur. Sur quels critères et comment on va élire ces gens-là? C'est-à-dire de la logique vous avoue. De la logique. Ça veut dire donc tout ça, ça veut dire il joue dans la division justement. De la division il va يخدم داخل بوجذوذ. Il va des فرق خاطر يجذوذ الجزائريين يسعى l'union. On a su dépasser les dogmes نبوساناقي. On a dépassé ثمسة الدين. On a dépassé ثمسة الأعراف. La culture arabe, arabe et tout. Donc tout ça, ça le dérange. Et en plus, l'expérience que la Kabylie a vécue en 2001, nous connaissons ce que la Kabylie a vécu en 2001, pour nous, c'est une référence, c'est une leçon. Donc, qu'il cesse de jouer sur ça. Le régime algérien doit écouter le peuple parce que le peuple il est déterminé. Le peuple assaguien est différent après les élections. Et il y a les 14 lignes. Paris il est paralysé. Mais avec des forces c'est le pouvoir. Parce que le peuple il est déterminé. Il doit écouter ça. Nous connaissons ce qu'on lance un appel au Gidoud. Il faut manifester, mais il faut préserver le caractère pacifique. Parce que Gidoud, il essaie par tous les moyens. Justement, je reviens juste sur un point important. Si c'est un état de Darwa,
le responsable militaire et le responsable de la sécurité de Wahran, ils doivent démissionner. Ils doivent démissionner. Et là, parce que non seulement gazer des gens à bout portant, et en plus, les familles de cette manière-là, c'est des criminels. C'est des criminels. Juste une phrase pour est-ce que nous كان في des chefs très vite كان à un moment donné قرنك وقي يحكمنا كنا الغرب بوتفليقه واتباعه هي كلنا الغرب هكا سي بيزار كومام لونسيل مروان شار صحاب الغرب ما كنت نروي مره يمكن انا الناس انت غير ما كنا كاثن تو سامبلمون بور دير ويقول سايلر لوريجين وكاع حكمنا كي ساكي ولاش هو هراني زاد سنه قبايلين قسنطينين غمزه بيبوروس لا ميم شوز الى قيروا عكاز مثنى جباره سي تو D'ailleurs, dans ce sens, ils essaient justement, parce qu'ils ont compris que Aïdoud, il est déterminé. Aïdoud, si on pêche là où l'arme il est déterminé parce que Aïdoud, c'est dès le début. Aïdoud, il fait parce qu'il ose. Aïdoud, il fait parce qu'il est touché dans sa propre dignité. Non, la dignité. السمسنا نغز ذات الجناس الساقي أيدو ذات زايري اللي ديترمينا ديال الحرمة ينس اللي ديترمينا هذا تيدنير الحرمة فيولين الحرمة يكسني ويدو ذات زايري نكوني اون سون ديترميني هذا تيدنير كوت كوت on s'en fout مالا ذا طيج ذا زغالي تو مي جو لونس ان ابيل اللي جوننا غاسنيني غاكون يهضر بي. Il faut rester mobilisé, mais pacifiquement, dans la Sinmilia, il faut écouter les Havadi qu'on y a l'expérience. Il est en train de manipuler à tous les niveaux, justement, non seulement pour isoler les régions, parce qu'il joue sur la régionalisation. باجين داك نادي يزولي صحاب وهران واحد السن القبايل واحد السن صحاب قسنطينه واحد السن صحاب السود واحد السن non le combat des Algériens c'est le même combat. Le combat n'arrive. يسلح قديد نغمس مزيان مريان الزول فلاك في العسلامة ينك الزول في الاول الزول يولي غير كذا تدويلتين ماس مزيان سقسينو امنزو عبد المجيد تبون يون يسم يشدن غارت ديالين مقرن السادسه اي غوالن داس لواي ايران نيت ايران داس لواي نوت مورث اسقسينو يا هل ترى يلا يعني ديت ورقه بوفريد نسن ذيث زواره ناغ المين خاطر شنو ولا تصل لي سيناريو قلنا دي لا كومباني الكتورال طاس يوزلوا ولا فطاس التمثال ماذا ليسبيوناج ماذا النظام دونك اسكو يعني دي تزوارا الا دي البلسنا كنا دار نتبون فغانا البوريسمون فغانا تروح على فيولونس فغانا نروح نغروي النظام سكسين غروي النظام ناغ بالك هذه الا وشو غادي لنا نزرار نكوني رانت ثقاله كان خطير وترينا تلقى كان الكاديمير تبون الى ذي ورق الانسان شبه سميد فزان تكريم هذا شو يستوضن من بورقعان الحبس هذا سميد ديك الشفت بالهين هجان الواقي الى اخره ترى هاي النظران في الاسبيوناج ونظرات بن فليس ماشين افوس الولاقي يغالن تورا تبون خاطر مي جوستومون قال خاطر شطاسي كي جعلن طاسي دي هضرون يزلوا وال ذاك بن فليس يدهكان ماشي تبون مرات دينير بن فليس هكانتيد يسالي سنين لو كان تاع الدام دي افريل نهار جويلي يزمر الحال بن فليس كيتي فايق طولن يمضبرن فايق تكلن باللي بنتسا يخدمن اي نبغان يعني البروغرام ينسل وفي راك نخدمن لما انا هذا سواد بدلت اسمين اذا ضغطنا على الزات تبو من زرع ايات اي نجرا لو كان سي بور تروب سي بور دوني ناس مزيان في سنارة يتزم وصواب
اولا تنسلن واحد تنسلنا دونك نقول لي ماذا بينا نبغى نفهم اكزاكتومون نشوف غادا دينيض دونك وقيلا عاود مثلا غادا السيولان هادو غير غور مولود سكرينا قلت ني ضيد شوف غادا دينيض غافين يعني لا بوزيسيون فرنسا ولا الديسكور ماكرون دايوغ وقيلا ساعات غادي نعاود نسل بيان ميم لي موينس انكورا غادي نولي الديسكور ماكرون. De RFI. Un mot sur l'élection en Algérie, l'élection d'Abdelmadjid Tebboune. Est-ce que vous pensez qu'un ancien ministre de Bouteflika peut mener les changements tant attendus par le peuple algérien? Merci. J'ai pris note de l'annonce officielle que M. Tebboune a remporté l'élection présidentielle algérienne dès le premier tour. Comme vous le savez, je suis très attentif à la situation en Algérie et aux aspirations que le peuple algérien exprime avec beaucoup de responsabilité, de civisme, de dignité depuis plusieurs mois. Je n'ai pas, de là où je suis, et en ma capacité, à commenter ou à donner des bons points ou des mauvais points ou faire des pronostics. Je souhaite simplement que ces aspirations exprimées par le peuple algérien trouvent une réponse dans le dialogue qui doit s'ouvrir entre les autorités et la population. Et il appartient aux Algériens d'en trouver les voies et moyens dans le cadre d'un véritable dialogue démocratique. Et je leur dis avec respect et amitié que dans ce moment crucial de leur histoire, la France se tient à leur côté. وقيدي مسلاين ماكرون دينا اسلوين تمورت فرنسا من بعد ما يغال تبون غيميران تبون دا سلوي نتمورث ماس مزيان مريان كملا وليك يجزم الا تبون الا ذوين يقلان يختارن يو كان تضري راك الدنيا لو موا دافريل لو موا جويي بصح ils ont tout misé sur Benfli. Mais dépassé le mois de juillet, ils ont changé de cap. C'était le fait qu'ils ont annoncé Tebboune, ils ont lancé Tebboune dans la compétition. Ils viennent bellir Tebboune, Hachimir Tebboune. Manuela Zefir de juillet en juin 2017. Miyoural Serran le premier ministre. Imiran Ititihgin, le clan, il contre le cercle présidentiel. Idihgin, Anwara Khalfen, Bouteflika. Le clan présidentiel, Sarli, la feuille de route, le clan contre le cercle présidentiel, contre Saïd Bouteflika, Atfan Daïm Ziteboun, qui va bien sûr mettre en application leur feuille de route. Donc, Tebboune, au dire les Yaras Guinée, il soit déjà, déjà dit contre les oligarques, contre le cercle présidentiel, Belit Tebboune et Dagan. ماس مزيان؟ Oui, oui. استقسينو ويسين يعني كوني غنولد الراي اجر غلانت ولد صوره الديسكور نسلوين تمورت فرنسا سليداز يدنا دونك كتشيني امشي راه غرض امسلاين ماكرون امشي راه غرض امسلاين ديجا سنزواروس يسد لو ديسكور en retard je mets en retard ما كاينين الثورة غادي الدار فوق ذو الجزائرية. لا كيستيون كي ميريت ديتر بوزي سميت حما ومازال حما الكوفريل سمي يضرون لي ديباسمون يضران في كاد بونا الحباس في مضبران تسرتيت بونا الحباس نكديني عندها الا ماكرون ايميران ثورة ايميديات تبون سي كي نختاران سي دي بريز دو بوزيسيون politique stratégique en fonction des intérêts. زنجتن إيدي سنتقن شي مود انتقال رازيك تجي هو التسنات زعما غادي نيغ سور لو ديسكورينس يغال هذا غني يغال دار فير لو ديسكور كاويسين جوست مي في كان الاخبار باللي تبوني قاعدان ذا شو دينا جو برون نوت سي كوم سي اوسي في كرا القيمه يا دي سوغريت ومن بعد سورة يغال باللي le peuple algérien, le dialogue et l'akhiri. Donc, c'est un repositionnement. On essaye de repositionner la France dans la nouvelle donne politique algérienne, différente avec l'élection de Tebboune.
قيميدنا ماس مزيان مريان المولود اولا ثنا الغور كنسلا دي مسلاين ماكرون يتيك الثم زوروثا هاث يجرى خالف فرنسا لي زاليي النظام خاطرش اكندر الامريكان وكتياض شكان ثبرت سربحنت نكون يدني سرباح مي المعناس اكن النظام طفنا فوس وين ديولين فرنسا مازالت من زمر ذا دنيني هاث تفع كوز ديت الناس. Depuis le début, de toute façon, France avait quand même cette position quand même qui allait dans ce sens. Depuis le début, après il y a un peu la pression bien sûr, le chef de Guinée quand même des Français, c'est un 40 millions de rachis quand même. Il y en a c'est des Algériens déterminés, même s'ils sont pacifiques, mais bon, déjà il y a assez de problèmes des mortistes comme ça avec les gilets jaunes, avec tout ce qui se passe, avec l'ébullition, avec les réformes de la retraite et tout, donc voilà. Le débat sur l'immigration il a avancé énormément donc les manifestations des Algériens voilà il y a une autre des Algériens qui vont dire non à l'ingérence sachant que voilà donc depuis le début avec par le biais de son ministre des Affaires étrangères donc ils ont appelé voilà de façon un petit peu hypocrite comme même les débuts il faut un dialogue démocratique entre l'armée et la société c'est un peu de l'euphorisme linguistique كي يزمر ديالي ان ديالوج ديمقراطيك بس هذا فاسونيش ميليتير فوالا ماشينا راح تستغرض تقضيات المال ديال كل اسكو القرايتنا صغار لا تقضيات المال donc je me donne un débat démocratique avec un général en face de toi donc on peut négocier les conditions de le retrait de la scène politique c'est tout. C'est tout ce qu'on peut négocier. C'est bon. Après, Kimbel pour toutes les élections, sachant que Macron lui a déjà posé la question lors d'un colloque Benjamin Stora et tout. Donc c'est Benjamin Stora qui avait pris l'initiative. Il faut qu'on commence à... Début le Haraka, il faut quand même essayer de mettre en place des ponts à la société algérienne et la société française, européenne en général, de toute façon la société algérienne, pour qu'il y ait un travail de société, de peuple. Il avait répondu il va être mal interprété en ma qualité de président, donc je me rends officiellement à la télévision. Sachant que les coulisses, voilà, les réseaux France-Afrique, les réseaux la preuve totale, au début du Haraka guinéen, elle a signé à Béchatar les actifs Anadarko, 25% de la production pétrolière algérienne. Mais dans la crise, ça veut dire que les Américains, Américains, Dekchini, c'est un extra millionnaire. ويجينوا من نرب اللي كلا لا كريز باسكو ils ont vécu déjà les années 90 عند باش ساعد دي بالسكره داك السير الى لقاك لي سيباسيون مازال 3 ساعات ça veut dire voilà الجزائر تحبس لي الجلف هذا ساوى ناضي الغوات هذا ساوى نسيتو داك السير لا بارتيا ومدراري ومباوا bref السيكي fait une déclaration dans ce sens il les a pas soutenus c'est inédit يوث عينانيه سنات. Ça ne s'est pas fait le bureau de l'Élysée par le biais de la diplomatie. Justement, c'est une conférence. Le journaliste n'a pas posé la question. D'ailleurs, il n'y a rien d'officiel. Autrement dit, le canal officiel, donc c'est qui doit faire. Il a appuyé sur le point que M. Tebboune est passé le premier tour. Voilà. Il a souligné le point que M. J'ai pris note de l'annonce officielle. J'ai pris note de l'annonce officielle. J'ai pris note des résultats des élections. C'est important. J'ai pris note de l'annonce officielle. Ça veut dire si les Réouaïens de Nelwigi حقرنا كشعب نسندهين ما va متفهم ما كنظن. Voilà. Chez l'élection, chez l'agence nationale guinéenne des élections d'emploi de juste Guinée Charfé qui vous je rends hommage الشعب الجزائري il a mis pratiquement presque 2/3 de son discours pour le chef الجزائري avec des adjectifs et voilà des qualificatifs quand même élogieux pour ses aspirations responsables civiques pour sa dignité tout ça a été destiné à chef. Je ne suis pas là pour distribuer des bons points et des mauvais points. C'est qui a jugé cette élection. Je ne suis pas là pour la juger. De toute façon, voilà, en gros, ça s'est passé comme ça. Après, le Français, elle ne l'a pas fait, ou ils l'ont fait.
وي وقيل استقسي هذا في اللعب ويا ضاقيني الامريكان ويا ضاقيني لا الصين ويا ضاقيني لا روسيا ترى بيان ساشون كما راه شويه اكو السيسي الجرون ديموقراط مانيفيك لو مارشال سيسي بالو على الدفير كونتر تو سي جون لا il y a des tensions énormes au Sénégal. Il y a des tensions énormes avec la France et la Russie. La déclaration Le Drian, qu'il faut un dialogue démocratique entre les partis, il est venu juste après l'ambassade de la Russie. L'association des malfaiteurs. Il dit qu'on a discuté des relations bilatérales. Un ambassadeur d'un État ابن روسيا يروح دي النجمة ديول بارانتيريم ذا مخرج يقول دي الحبس اللي افل بور ديسكوتي ريلاسيون بيلاتيرال دو السخط دونك يسون دون لو ميم سياج دونك سي ان بروبليم يارس الفرنسي دو الناس ريمونت 2013 avec la Crimée avec l'histoire de l'armement qu'ils ont vendu ثنغنرا ils se retrouvent chez Sisi وست خلصت اللوطو تساليمونتي امريكان بار بي كوا بار بي de 2 milliards de dollars نتسكن شاك سكواس voilà. Tout le monde a des intérêts d'accord. Au Sénégal, il y a un grand conflit américain de la Chine sur l'histoire des taxes, l'histoire des droits de l'homme, soi-disant. Il y a un important litige vers l'Europe en général, de France et de la Chine sur le non-respect des clauses européennes. Vis-à-vis de l'Amérique aussi, oui. C'est le non-respect de l'importation. Donc il y a une forme de loi qui sont faites, les lois européennes, par les États, soit adoptées par les États. باش ما d'importer d'exporter le produit doit répondre à certaines normes. Les normes chinoises elles ne sont pas respectées mais c'est des produits certains pays d'ailleurs préfèrent خلصوا la monde وداون le produit que va accepter les trucs. Donc pour dire il y a trop de tensions et comme la question c'est une question d'intérêt et comme la question algérienne auparavant elle passait impérativement en premier lieu par la France et c'est le cas de toutes les anciennes colonies du monde. مثل الانجليز عندنا في الانجليز cette chape là سوفيك شي طوا حداين جوستومون واش تيك بدلا cette chape سوفي oui bien sûr دانيك بدنا الساكينه باسكو شوال الشاب كي سي امبوزي لو كان يبدل الشاب تنفرق ذا مزيك نو ما نفرقناش شوال تفرماجين سي تو مي سي الشاب سي امبوزي دونك فرنسا لا با انتيرا جوي افيك لوبينيون الجيريان صار 40 مليون الشاب d'ailleurs l'objet de la marche des Algériens à Séguinéa de Paris est une démonstration pour prévenir ça. يقيم عيون كلمة زيادة اللي هي ذي سكرس نسمع هذا شو الفاسنيني ما دنو غالا الغورس واقل l'Espagne parce que واقل l'Espagne. C'est le premier d'ailleurs à féliciter. C'est le premier à féliciter, c'est le premier Chine même il allait accompagner les élections à Guinée. D'abord, il est en illégitimité d'abord, ils sont en conflit d'abord, ils sont en crise économique d'abord si ثلاثة ما يتسوا لي كونتراست نثني ألستون ماكد الجزائر اسمي فان فايتو نتسانا كوني غادي غالا الغورس سي أربعة. Il vient de déterrer Franco. ذي الموزو اللي خدم ناس المقام باش نظن قبل نفهم دا شويه فرانكو يا غيني الديكتاتور خدم ناس المقام سميت كسن ماشي تمثل تباقي يحكم الناس كي تكسن سيتي دي ميليتون ايتي دي كومباتون باسكو واقي لو كان ذي يقلا دي الزمان غير مولانا سيزون كومباتو لا ديكتاتور فرانكيست في التساكين تسوتونير فرانكو ديال الجزائر شوف غادي ليا الموزولي نفرانكو الساكي سوفرانتي داخل باش نطلع كان بغير ثقوبات اون فادير ترجمه بغير الحسن دا النظام يجي على باش تكسل تغبين وفين تكون زيان هي تبانس فكنا الروح ديال الجزائر يوفر روحي سي لا ايتيريسي سيتي داخل القايد صالح سي بور سي يروح يسوتوني سي سا او فات دونك فوتر فرانكو va le tuer encore une deuxième fois même ديال l'esprit de Franco va disparaître même en Algérie vous pouvez en être sûr merci نادير شنو كيتورد مسلاين وصلوا لفرنسا ماكرون Il a résumé tout le monde, donc il a fait une bonne analyse sur la situation, mais Macron il est toujours par rapport déjà aux relations algéro-françaises depuis l'indépendance, donc comme étant une ancienne colonie, elle fera France, mais il y a un certain honte surtout la population algérienne, parce qu'entre les gouvernements il y a toujours une certaine complicité, il y a toujours un arrangement d'intérêt. Exige le gouvernement algérien parce que la France, depuis 1962, elle a cautionné tous les gouvernements algériens. Donc, ils ont utilisé la politique initiée des taux à l'extérieur, n'intervenez pas sur ce qui passe à l'intérieur. Donc,
les contrats du pétrole ou les contrats du gaz قال الجزائر mais il faut pas quoi تقرر ميمانون في المثال اللي عندنا لي دروا د لوم قال الجزائر نجر إما غناس نغ الحباس on va assassiner des gens assassiner des gens en 2001 أين خدمنا كي قال الجزائر aucune position de la France par rapport au électronique à l'intérieur qui تمول الجزائر تسوي لي كونترا كان بالعكس لا بوزيسيون لا تخدم اذافو دايش ثنيا سعاد اذافو مليح سعاد اذافو مليح دايش ثنيا تسمى فرنسا كزيكني تسمى نسهد الجزائر روح نتوجر اون ارونجمون دانتيريور الجزائر تكاس لي كونترا ميم فرنسا ناخذ لاسبان ناخذ ليطالي ناخذ لي ايتازوني ناخذ سي تو لو موند كي ا بيزوان دي سي كونترات سا نسوي دي كونترا دو بترول دو غاز ديال الجزائر ودا هضرنا راه فاين كثر نقول الجزائر كيس كي سباس الا تين دي دروا د لوم دروا زوما دونك سورتو فرنسا كان سورتو فرنسا كان الا دي ريلاسيون ديجا سونسيبل الجزائر تسمى الحاجه قلنا سونسيبل مليح ارنويس هي لو كابيتال هيستوريك ديال فرنسا جوستومون اي غار تورا تخدم انا ما كنت خدم زيك اي غار تورا تخدم انا ما كنت خدم زيك السينيه يند كنا بليس دو 4 مليون la communauté algérienne qui est en France. Depuis maintenant 10 mois que les Algériens et les Algériens qui sont en France, soit ils marchent, ils un rassemblement chaque dimanche. Donc chaque dimanche, soit ils marchent, ils un rassemblement. Donc aux Ximira, ils ont Michel Nice, Raphaël Tarandéinia. C'est la communauté algérienne à l'étranger, تفكد وذم يثير ولا إلا ندي ثمورت زيك نتي توفينس سي توفين لي ريفولتي سي لينك ثمورت لي زيفيرمون لينك ثمورت باسكو سا ان ميديا يونيك لا بريس يونيك دونك تاكين اين بغا نو هني كان مي غراس لا كوميونيتي اترونجير وذاك تمانيفيستين يا الديمونش دي بلاصه ريبوبليك فكند وذم داش يكثر ندي ثمورت ما تصوح تغليس لو كون يدنا رفد كاع لا بلاصه ريبوبليك نا غيدير فيلم دوكان غاسيه لا مارشي كي لا ريبوبليك ستالينغراد سي كيك شوز كي كلار دونك اوكزميرا راه غادي تورني لو دو et les gens ils le territoire d'Aïles en plus de ça il y a la population algérienne elle n'a pas reconnu le président lui-même la population elle-même elle n'a pas reconnu le président donc même elle a joué sur la sensibilité donc la journaliste s'est posé une question elle a répondu par prudence mais elle a mentionné que la déclaration officielle des instances algériennes, l'élection du président Tebboune. Donc, il n'a même pas reconnu l'élection. Deuxième des choses, il est dès le premier tour. Donc, il a signalé le point dès le premier tour. C'est comme si en Algérie, s'y jouait à l'avance, donc dès le premier tour des événements du président Menouet. Déjà, c'est étonnant, parce que Gillilan, l'ennemi في Tebboune, l'ennemi في Mehoubi, l'ennemi في Benguerina, l'ennemi ميزين sur plusieurs cavaliers qui l'accompagnent. On va essayer de discréditer avec l'affaire avec l'affaire financement. Oui. Et aussi avec le financement de la campagne électorale. Donc déjà. بزاف سنوات les cavaliers. C'est du Meudon, des ruelles. Et qui est donc nous ميزين افريد فوا mais le مشاكل à la fin كي تعدد déjà dès le premier tour تعمت بليك سي جوي à l'avance donc اختارت ديك تجوارس بدنا نسيدي ولكن غادي يكمل لي براتيك نداقلين نسنو هنا باسكو بوتفليقه سميتنا حوايج اسكواس دو ترانزيسيون دونك هنا اثنا سكواسني وينت هذا رنا كمل خير وسام باشو هذا كاموفلينا لي زافير دايلانسان هذا كمل لي زافير الكوكايين كي دني تاكل تبول الكوكايين دونك ils vont camoufler toutes leurs affaires كويس من البلونشيسمون دارجون هذه فاسينا كلي تراسنسن ومن بعد ويسن ما إلا درنا قرويسن غصوابنا ليسونسيال كي نكوني امنو غادي يكمل نكوني قميد نفغ صافي ثورا 10 شهور يني ودنفي غير باش نكس اكس نا غادنا ايكراك نفغ بور ان شونجمون دو توت ان سيستيم ند السيستيم اكس 62 غير ثورا وغيسو عذارا السيستيم النول لو ريزولطان دايلا سي كو لي جون غاكو هنا الحرق الغابورات كوميم صافي مال لو كور صافي جون 18 ans 20 ans دي فوا دي زونفون دو 15 ans دو 14 ans انت صافي تركب انت فلوكس باش وحنا الحرقان تريسكين الموت تريسكين قلب حارات هنا لي فرونتيير اونتر لا غريسي لا تركيا هنا ديك الحويسات قلا لي بيك تونس سي كيك شوز كي تري غراف سي كي ولا راه لا فامين ولا راه الميزيريان لا فامين رجل المدن باسكو يا با دو كونديسيون لو مينيموم ني بور لا في
لو ريجيم دو بوتفليقه يسروا لي زانتيليكتويل يسروا لي جون ونسعى ميم با المينيموم من كيقارن كي لي زوبيتو صافت البريزيدون يحكي مع 20 سنه مازال تروح دي تصواني في فرنسا يروح دي تصواني كي ليترونجي 20 ans il n'a même pas construit un hôpital qui ça fait mal au cœur il n'a même pas construit un hôpital عندي تصواني يا اخي نتسال يا اخي نتسال ديروا واحد يروحوا لي زانفاليد عندي تصواني لي ميليتير فرونسي ومن بعد هدر في الايادي الخارجيه غاني وين الايادي الخارجيه ما خدم ندير ريونيون قلفال دو كراس لوبيتال ديك فرنسا غاني وين الايادي الخارجيه سي دي شوز كي في مال لو كور. يوسف وقبل عندي غير مثلا ماس مزيان مريان ماشي ثورات كتشي مالو شوف غدا الروض غفاين دنا وتمنى la déclaration de Macron, moi, c'est vrai qu'il est un peu réticent par rapport à ces élections parce qu'avec d'autres, quand même, il est mobilisé. Mais tout de même, je pense que c'est une manière de faire pression, justement, de faire pression pour, justement, il faut céder davantage. Il faut céder davantage en interne. باش ندكنا داون des contrats pour justement pour protéger davantage leurs intérêts داخل تمور parce que avoir le soutien de la France aura un impact important de l'Europe parce que sur le plan politique de la France elle aura un écho de l'Europe en Europe. Après, moi je pense que la France il a compris une chose. Il a compris que le peuple algérien, soit de la diaspora, ils ont compris les enjeux. L'enjeu majeur des choses, c'est d'arracher l'indépendance, parce que si en 62 on a arraché la terre, mais on n'a pas arraché notre donc je pense qu'ils ont compris tout ça et c'est pour ça qu'ils sont un peu réticents mais je prends note parce que juste après Tebboune il a répondu je lui réponds même pas. Ça veut dire il l'a mis en position sur le plan international, la diplomatie internationale, ça veut dire voilà, ça veut dire c'est une relation d'égal à égal. Soit disant, Tebboune il dit aux Algériens, je suis un président qui peut faire tête à d'autres présidents. C'est-à-dire qu'un président de la France, l'Allemagne, c'est pour le ressusciter davantage. Mais ça, nous, on l'a compris. C'est un jeu de mots qui cache derrière des intérêts qui sont vraiment profonds. ماس مزيان مريان يتزدها مع الوقت امكي توالات كشيني غتكمل يعني لولا يعني تمثل تاع الديالوج ارض السفغن حواريه كنت يعني كي تكاتني وكنا درزن عطاسي قولان دا كان نشتاقي مره وكنا درزن تا قراوله دونك تبوني ناس كاين مره ولا ذا سلواي الاولويه انه تحارب اكاد يسفسدن اكاد يسخسرن دي تمورتاكي تسو ذاك الناس انت ديون فريد الغيون سياره سني ناس وني بغانا دي حارب نفسدي لقد لي يا كان انت زدي امكي تورا كمل تمثال ماس مزيان مريان سلمغا ولا مولا شغلي فيك ذو انت قرا سلميرت سوما كان دوغالا غني سمشطوح كان فول المكرون كاين زمر غادي نير داكي نمشي وذماون يون بوزم لا فاس ابارونت سي بور لا كونسوماسيون ميدياتيك وزم النظام يتوافرن في لي زانتيري خاطر من كدينا جيوس فرنسا ils vont finir par vendre leur soutien avec la sauvegarde de leurs intérêts وقيدر وقع في ديني في سنات ارثورا وثلاثيديك les Émirats arabes unis sous-traitent pour la France leurs intérêts en Algérie. Le dialogue في الديالوج يستعرض باللي إلي ماليدو لو كان الزود أكني قلا يستوضن هذه وكذا الديالوج زينا هاني الصوري لما نعم ما ردي الدار في الديالوج إذا نشتغل دي بيننا باللي إفكتيفو يروكوني يستعرض باللي إلي ماليدو أشيمي خاطر ما نحسب 4.4 مليون أفتاقا دي فوطين أدنى 58%. لما انا لو كان نحسب افيكال يتوجرزن دي لا ليستا يفوتين
ما تحسبوا دابور 18%. دونك يستعرض باللي ما ليلو يتاق لو ديالوغ. لما انا يسوين لو ديالوغ تورا اتاس كيسوين اكثر يبقى ديفيزي هذه ديفيزي لي بارتي بوليتيك هذه ديفيزي لا سوسيتي سيفيل وهذه يعرض هذه ديفيزي الحراك. دونك زعما غادي لي تمثال قريحا ايواران تورا ابذوت يتقراولا انشي ما ابذوت يتقراولا خاطر il faut faire face à toutes ces manœuvres de division, à toutes ces manœuvres de casse de la part de ce pouvoir actuellement. Nous allons خاطر ايوبان تورا اللي مدني تمثال تورا ابذوت اسم قرارة يكون فورتك وثمور خطي تورا ابذوت les choses sérieuses. C'est maintenant qu'ils doivent commencer, c'est maintenant qu'il faut s'organiser pour faire face à tous ces plans ياقين. الادرنو كان مالورو وقال يتربي راه من الجزائر تمثيل لي لوجيسيال يون كومون ريبريمي كومون هذا وين الحب يون كومون فرودي كومون فولي سي لا كوريبسيون باللوجيسيال اللي باش نبنو ثمور ارستا ولا في الغرفه التنتو راه غنمشي في غروم سلمغا ولا شغل في ماس مزيان مريانه غيتزدهم الوقت سلمغا ولا il faut résister, il faut continuer à résister, il faut répondre intelligemment, rester dans le cadre pacifique pour faire face à toutes les divisions éventuelles, toujours la pression pour aboutir à Qatar ou صارت ويخسر نزورا خاص يعدى ما تقوم لا بريسيون اكلت لها ايام تسوين ورايا والشهر. تنمير تنمير ثاني كماس مزيان مريان سانديكاليست المولود نصوت غير تاكارا انت قلت لنا وتقيم نتاع واحد 3 دقائق دونك ونتفكعك هو انت كارا شي غدا دارنوض اتصديت مسلاين ذاك كان تمثال ديال عندكيت محبسنا الراي سوغال بالك هاتو تستخدم لي زوطاج ماشي دي محبسنا الراي دونك اتصدي قارن ذاك نتورا بالك تستخدم هكذا كاع غيساوالنا على الحوار وكني غاد تكين يثيرا ولا ياكيا Il faut être clair sur ça. Il محبسنا راجل دي تساريح راه لا واقيل هو باسكو لا با سيت ديسيزيون. زميلا لازم دي ساريح نسا وزميلا لا ديسيزيون شافيسي لا شافيسي ديسيدير هي ويس درا. بغانا واقيل مدون داك ماشي ساكاز دي ساريح هاز دي ساريح كريم طابون هاز دي ساريح العربي ويقيني واثي دي ليبرين دي الشعب. المهني دي ليبري الشعب يقيني اسمرا نغضل ويقيني يقهرن ثمورث الجزائر. Je vais dire tout simplement, comme mot de la fin, il a quand même déterminé le processus de transition et يتسطى الوقت، يتسطى الوقت باسكو يحوج للديبا، باسكو يحوج نسقرب في كثيوين. إلا كان زوير هاد نزوير دي تكتيوين كاين ليشال لوكال ليشال دي لي كارتيي والسين دي زونيفرسيتي سورتو مثلا لي زيتيديون لي زيتيديونت إلا قاد لي ماجوريتير هادي لي تعومت داخل il faut lancer ce débat il faut lancer la coordination nationale des étudiants il faut que les syndicats autonomiques مثلا Marianne donc qui vient d'intervenir da Guinée et j'espère qu'ils vont arriver à خدمنا un pôle commun de syndicalistes pour faire face parce que c'est plus facile de faire pression à Foudev ou Yagini mais les syndicalistes جاهدين ما كنتظهروا مرة ونروح vers ce processus constituant. أول تقرا نادر موش خليف. دونك أول تقرا كي الدنيا كنا قلا توجور دون لاكسيون دونك دوبي ثورا 10 شهور يقلا لاكسيون قلا اون فاس ان سيستيم كي اونكري سي راسين دوبي 62 راسيين نكوني غنقلع السوزار ماشي غنبدل يون باش هاد روايتني ماشي ذو ثمانين بغا نبدل نبغى نشونجي كل سيستيم هنا امنو غادي يكمل امنو غادي يكمل دو نيغوسيي افيك لو سيستيم ذا حاجه كاين زمر نيغوسيي لو سيستيم امشي راه يروح لي ميكانيزم امشي راه يروح دونك امشي نصوت واش تنيا الى ان اورغانيزي ما غا كيديناهم دا كلها سوا بور دي كوميتي دو فيلاج بار دي كوليكتيف بار داسوسياسيون سوا دونك يكري لو ديبا ان مسلا راه غادي في لي ميكانيزم يعني لا لي ميكانيزم سوا شرا نبدل السيستم هنا منو غادي يكمل تنمير يوسف اول تقرا ولا شغل كان باللي هذه راه في ان ابيل لي جون سنين الفورست mobiliser le peuple le forest mobiliser et il faut garder le caractère pacifique justement la révolution et les syndicalistes soit les étudiants les universitaires de se mobiliser davantage et de travailler de la base
les meilleurs, les maires qui sont cette légitimité justement. Et c'est une attaque comme ça. Il travailler soit des localités nous il faut pas se laisser faire avec la pression à la parce que l'administration centrale ils vont faire pression sur la scène parce que nous sommes dans une optique de solution justement les municipalités ce n'est pas les maires il faut pas se laisser faire il faut rester mobilisé chacun des localités nous تنميرث يوسف جارون امستنا مغناس ديت سرثيث تنميرث مولود اوبليل امغناس ديت سرثيث تنميرثي نادير كسوح ولا نتا ديال مغناس تنميرثي مزيان مريان سانديكاليست سنابس تنميرث نكون وي متقميد نغمي غدوالام تساعدنا ان شاء الله وسن ايدي تدون جاكم ديال هنا بخير